پيا آهن ٿلهي جا، ويٺو هوندو اڃا. اري هيڏي هيڏي نظر پوي ٿي ڇو؟ سيٺ آ ڇا؟ مان وري چيو ته هي چٽو الائي ڪهڙو آيو آهي، کڙڪائي ٿو، ڪڏهن چئي ٿو تيل ڏي، ڪڏهن چئي ٿو ڦڙي ڏي. هڪڙي ڌوڙ نڪتي، ٻي لاڏ ته ڳچي ۾ وڌائي. هاڻي هي چنڊو آ يا تون چنڊو آهين، بس نڪرڻ سان کوپي ويو آهين ائين. مان الله سو هر هر در کڙڪائي پيو، مان چيو اهو آ باهه ڪڍانس اڄ، مان کي ڪهڙي خبر تون ايندين. ڇا ڪري ٿو هي توکي؟ ادا هي معنيٰ چاقو مون وٽ آيو آ، ڪڏهن چئي ٿو ڦڻي ڏي، ڪڏهن چئي ٿو تيل ڏي، ڪڏهن چئي ڇا هي ڇا مسئلو آهي؟ ننڊ ڦٽائي ٿو مان هي ڇا ڌوڙ ڇا مسئلو آ؟ ڇا مسئلو آ؟ آهستي ڳالهاء، آهستي پيٽي کان پري ٿي تون به هيڏي ٿي. ڪلهه نئون آهين ته معتبر ٿي پيو آهين، مالڪ آيو آ ڳالهاء نه. ها مان فون ڪئي مانء نه ڪونهي. فون ڪئي تون، هي تنهنجي ڪري منهنجا هي چنبا کاڌم نه مان. مان جي ڪري ڇو پنهنجا افعال بڇڙا اٿو نه، تون پئسا جو وڌا 5000 مان ڪو. توکي ڇا چئي هي ڪلهه کان وٺي آيو ڇا تپايو اٿئي. بابا مهرباني ڪري هن کي جڳهه ۾ ويهاء يا مان کي ويهاء. منهنجي ڳالهه ٻڌ. هي ته مان کي اتي فون تي چئي مان کي ڪپڙن ۾ اڳٺ نه ٿو وجهي ڏي هيئن نه ٿو ڇو پوء مان هن جي گهر واري آهيان ڇا مان اڳٺ وجهي ڏيان، تون کلي ٿو ڏندو پٽي ٿو هڻين، مان معنيٰ مشڪرو آهيان تنهنجي اڳٺ وجهان. يار اڳٺ جي ڳالهه ناهي، پاڙي جو فرض آهي هڪڙو ماڻهو ڪندو آهي ائين. ڳالهه جي ڳالهه ناهي، مان توکي فون ڪئي آهي نه، هي پيٽو نه ڊرائينجانء. نه ڀلا اهو اڳيو ڀلو هو جا هي ڀلو. قرآن اهو ڀلو بابا، موالي هو، نڀاڳو هو، پاڻي کپائيندو هو، گيس کپائيندو هو، اهو ڀلو. مان ڇا ڪيو ڀاء توکي ڪهڙي تڪليف ڏني. هي ڄنڊيلو ڄنڊيلو هي اچي ڳچي ۾ پيو آ اسان کي. هاڻي بابا هيڏي ٻڌ به سهي هروڀرو. بابا توکي فون مان ڪئي نه. فون ڪئي تون. مسئلو مانجو هيو نه. هڪڙي شيء چوڻ جو مقصد جڏهن پاڙي ۾ ماڻهو نئون آيو آهي ته انهي کي ٻڌائي ته هي بلف ٿي، هي بٽڻ ٿي، هي ڳالهه آهي. هاڻي هيٺ ڪيئن ٿئي، مٿي ڪيئن ٿئي، هر هر در کڙڪائي ٿو ادا هيٺ ڪيان، وري مٿي ڪري ٿو کڙڪائي ٿو ادا مٿي ڪيان. بهرحال ڳالهه ته ٻڌ نه جڏهن مان هڪڙو نئون ماڻهو آهيان، پهريون ڏينهن ٿيو آهي مان کي هتي آهي ته لازمي مان پڇا پاڙي واري کان ڪندم ٻئي کان ڪندم. هي ڪوارٽر به تنهنجو آهي نه. پڇا ڪندي به ڪنهن حساب سان. پوء ڪهڙي حساب سان؟ بسم الله آيو ٿي هاڻي. هي پيٽو نه ڊرائين. مان کي صفا ائين سلطان رائي لڳي پيو اتي مان کي مزو ئي نه اچي پيو ڀاء هن به ٽپڙ ٻاهر ڪڍي هي هٿ ڏيائي ٿو هٿ. هيڏي ڇا ڇتو ٿيو ڪير آهي؟ چپ ڪر ته هي هيو نه اڳلي ڪوارٽر ۾. هي فقير پنڻ آيو آهي ڇا؟ ڳالهه ٻڌ ڳالهه ٻڌ هڪڙي منٽ جهنڊيون لاء اهي وار ڇا جون مان کي به آهن رڙيون مان ٿورو رڙيون نه ڪر. چپ ڪر يار ته منهنجو ڳالهائي. مان جا اڃا 3 ڏينهن رهيل آهن مان ڪاپي ڏٺي اٿم. ڇا جا 3 ڏينهن ڪاپي رهيل ڇو مسئلو ٿي ٿئي. ها 27 تاريخ وئي نه. ها نه. پئسا ڏنا آهن جا. 9 مهينا نه ڏنا آهن. پوء هن مهيني جا ته ڏنا هيائين نه. ها نه هن جا ڏنا. 9 مهينا ته پويان هيا نه هي 3 ڏينهن هن کي رها هن کي ڪڍ. هاڻي اسان جو مسئلو ويو هي ڇا هي مسئلو ڇا بيهه ته صحيح نه ڳالهائڻ ڪيا ڏي موڪارو ڪيا جو اهڙا چٻا هڻندو مانء صفا ڇا موڪارو آ تنهنجو هلي ڏي يار موڪارو ڇا آهي پئسا وتا ٿي نه اوڌر تي ڏنو ٿي ڇا مان کي پئسا وتا ٿي مان کان پئسا توکان وتا آهن مان فراڊ ڪري فراڊ خريد ڪري ڏني آ ڇا اسٽان فراڊي هو تان ڀائي مان سان جهڙي فراڊي ۾ منهنجو يار مان وڃي ڪورٽ ۾ ڪيس وجهندو مان چئي ٿو هي مسڪين مان کي 5000 بابا 5000 هتي رک هتي رک 5000 پئسا مان توکي ڏيان ٿو هتي هيٺ هلي ڳالهايون ٿا نه مان نه ڇڏيندو مان تون فراڊي آ هي ٿلهي سان هن ٿلهي مڇو سان گڏجي ويو آ هلو پوء هتي دڪان تي هلو يقين ڪرين ته مان کي اڳئين دفعي آيو مان در کڙڪايو هي پاڙي جو هي پاڙي جو فرض آ ماڻهو اڳٺ وجهي ڏيندو آ توهان ۾ اهو ناهي آيا اڳٺ مڃ وجهي ڏي تنهنجي گهر واري آ ها ڏني نه همو ته تئو به بابا نه ڪري نه بس نه ڪري نه نه ڪري هن کي تپائي ڏنو ٿي ڇا تپايو مان توکي ڌڪايو بابا مان توکي بابا مان توکي وڙهيو هاڻي هتي پاڙو آ هتي ڌم نه ڪر اڃا چپ هي پيٽو ڊاهيو ٿي نه منهنجي يار جو ڪواٽر مان هتي هيڏي ٿي تون هيڏي ٿي مان چئو مان چڪ وڌو مان ڃنگ ۾ ڃنگ ۾ چڪ اڙي هيڏي مڙي ڇو ٿو نه ويڪسين مان چڪ وڌو مان ڃنگ ۾ مان چئو هوڏي ويڪسين نه ٿي ملي ڪٿي ڇا آهي ڪٿي ڇا آهي ڪن ۾ چڪ وڌو مان مان ڪن ۾ چڪ وڌو مان ڇڏيس بابا اسان بس ڪئي سي مسواڙ مان کي نه وٺ هتو نه ڇڏيندو مان نڪري آئون ٿو مان کي الله ڪمرو ڏنو سڀ شيء ٿلهي جي کائيندو هوم، چانهه، پاپا، بسڪيٽ، پاڻي، گيس وغيره اهڙو صابڻ، تيل، الله ڏنو آهي مان کي ڪمري جهنڊ نه وري آيو آهي، ڪمري جو مالڪ ٿي وري آهي. خدا جو قسم منهنجي الله ٻڌي ڪري 3 ڏينهن ڇا 3 مهينا رهندومانس. هي به هاڻي مان سان ساٿ ڏيندو سلطان رائي الله جو هن کي جيڪا به وٺي ٿو اچان، ها به چانهه جو کڻي اچانس ته هڪڙو پيس کارايانس. خدا جو قسم بس ٽيڪجي ويم هاڻي ڪمري کان آئون ٿو نڪري نه مان. موتي ناٿ در بند ڪيان.